محترم ناظرین و سامعین، اس ویڈیو میں ہم نماز کا مکمل طریقہ آپ کو سکھائیں گے، یعنی نماز میں کون سی چیزیں پڑھی جاتی ہے، سب سے پہلے کیا پڑھنا پڑتا ہے، اس کے بعد سورت ملانی پڑتی ہے، سورت ملانے کے بعد کیا پڑھی، یعنی ٹوٹلز جو ہے جانکاری نماز کے بارے میں انشاءاللہ آج کے اس سبق میں ہم آپ کو دینے والے ہیں۔ شروع سے آخر تک ویڈیو کو ضرور دیکھنا ہے اور نماز کا مکمل طریقہ آپ کو سیکھ کے جانا ہے، جو چیزیں نماز میں پڑھی جاتی ہے۔ مجھے امید ہے یہ ویڈیو دیکھ کر آپ کو نماز کا کمپلیٹ طریقہ آ جائے گا، اس وقت کو آپ زبانی یاد کر لیں گے، ٹھیک ہے؟ چلے ہم شروع کرتے ہیں۔ سب سے پہلے دیکھیں دوستو، جس وقت کی نماز پڑھ رہے ہیں آپ تو اس وقت کی پہلے نیت کرنی پڑے گی، جیسے کہ فور ایگزامپل ابھی عشاء کی نماز پڑھیں گے ہم، ٹھیک ہے؟ تو عشاء کی 4 رکعت کی فرض کی نیت آپ کر لیے، کرنے کے بعد دونوں کانوں تک ہاتھ کو جو ہے دونوں کانوں کے لو تک لے کے گئے، لو تک لینے کے بعد جو ہے یہ پڑھنا پڑے گا آپ کو، دیکھیں اللہ اکبر، ٹھیک ہے؟ اللہ اکبر کہہ کے دونوں ہاتھ کو ناف کے نیچے باندھ لینا ہے، اگر آپ مرد حضرات ہیں، اگر عورتیں ہیں تو سینے میں باندھتے ہیں، ٹھیک ہے؟ تو یہ کہنا پڑے گا، دونوں ہاتھوں کو کانوں لانے کے بعد اللہ اکبر کہہ کے ہاتھ کو باندھ لینا ہے۔ اس کے بعد کیا پڑھنا ہے آپ کو؟ یہ پڑھنا ہے ثنا۔ میں پڑھاتا ہوں کس طرح، دیکھیے یہاں پہ لکھا ہوا ہے ثنا۔ سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک، ٹھیک ہے؟ غیرک سانس توڑ دیں گے۔ پھر سے ایک بار میں پڑھتا ہوں تاکہ سمجھ میں آ جائے آپ کو، اس مرتبہ آہستہ پڑھتا ہوں۔ سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک، ٹھیک؟ ثنا پڑھ لیے۔ ثنا پڑھنے کے بعد آپ کو یہ تعوذ پڑھنا پڑے گا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اس کے بعد تسمیہ یعنی بسم اللہ، آپ کو میں بتاتا ہوں، بسم اللہ الرحمن الرحیم۔ تعوذ اور تسمیہ پڑھنے کے بعد آپ کو پڑھنا پڑتا ہے سورہ فاتحہ یعنی الحمد، یہ سورت دیکھیں اکثر لوگ جو ہے سورہ فاتحہ کو غلط پڑھتے ہیں، میں آج آپ کو تجوید کے ساتھ پڑھاتا ہوں بڑی آسانی کے ساتھ۔ الحمد للہ رب العالمین، بہت سارے لوگ یہاں پہ کیا پڑھتے ہیں الحمد، تو یہاں پہ ہم کو الا نہیں پڑھنا پڑے گا، لام پہ زبر دیتے ہیں وہ، بلکہ لام میں جزم ہے تو الف کو حمزہ کو لام میں ملا کے پڑھ دیں گے ٹھیک ہے؟ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین کہنا ہے آہستہ۔ اس کے بعد ایک سورت ملانی ہے، آپ کو جو سورت یاد ہو، سورہ جو ہے قرآن پاک کی وہ پڑھ سکتے ہیں آپ، لیکن یہاں پہ مثال کے طور پر جو ہے چھوٹی ایک سورت دیے ہیں، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ بھی پڑھنا پڑے گا یہاں پہ، آمین کہنے کے بعد آہستہ، اس کے بعد بسم اللہ پڑھ کے تب سورت پڑھنی پڑے گی آپ کو، ٹھیک؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ پڑھنے کے بعد آپ کو چلا جانا پڑے گا رکوع میں، ٹھیک ہے؟ ایک سورت ملانے کے بعد سورہ فاتحہ پڑھے، ایک سورت ملائے، اس کے بعد آپ کو رکوع میں جانا پڑے گا۔ رکوع میں کیا پڑھنا پڑے گا؟ یہ تسبیح دیکھیں، ہاں تسبیح ہے رکوع، سبحان ربی العظیم سبحان ربی العظیم، 3 بار 5 بار یا 7 بار، ٹھیک ہے؟ سب سے لوگ جو ہے 3 بار پڑھتے ہیں۔ اس کے بعد آپ جب اٹھیں گے رکوع سے تو آپ کو یہ پڑھنا پڑے گا، سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد۔ اگر آپ اکیلے پڑھ رہے ہیں تو یہ دونوں کہنا پڑے گا، سمع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد۔ اگر آپ جماعت کے ساتھ پڑھتے ہیں تو امام جو ہے یہ پڑھیں گے، آپ کو یہ کہنا پڑے گا ربنا ولک الحمد، سمجھ گئے؟ اس کے بعد آپ جائیں گے کس میں؟ سجدے میں۔ سجدے میں یہ تسبیح آپ کو پڑھنی پڑے گی، یہاں پہ لکھا ہوا ہے تسبیح سجدہ، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی،
3 बार, 5 बार या 7 बार। ठीक, उसके बाद 2 रकत पढ़ने के बाद आपको कायदा में बैठना पड़ेगा। ठीक, सेम इसी तरह करके 2 रकत बैठेंगे कायदा में, 2 रकत पढ़ने के बाद तब कायदा में ये तशहुद पढ़ना पड़ेगा। किस तरह पढ़ते मैं आपको पढ़ के बताता हूँ। अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात, अस्सलामु अलैका अय्युहन नबिय्य व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। जब आप यहाँ पे कहेंगे व अशहदु तो यहाँ पे उंगली आपको फेर देना है, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु। जब आप यहाँ पे आएंगे व अशहदु तो उंगली आपको उठाना है, व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। ठीक है, इसको इस तरह हम पढ़ लेंगे। उसके बाद जो है तशहुद पढ़ने के बाद आपको पढ़ना पड़ेगा दुरूद इब्राहीम। ठीक है, ये दुरूद इब्राहीम किस तरह मैं बताता हूँ आपको। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सांस तोड़ भी सकते हैं यहाँ पे, व अला आलि मुहम्मद, जैसे अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद, सांस तोड़ दें, कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ठीक, इसको पढ़ने के बाद आपको यहाँ पे पढ़ना पड़ेगा दुआए मासूरा। अल्लाहुम्मा रब्बिजअलनी मुक़ीमस्सलाति व मिन ज़ुर्रिय्यती रब्बना व तक़ब्बल दुआ, रब्बना इग़फ़िरली व लिवालिदैया व लिलमुअ्मिनीना यौमा यक़ूमुल हिसाब। इसको पढ़ेंगे दुआ मासूरा। उसके बाद दोनों तरफ सलाम फेर देंगे। पहले दाएं तरफ अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह, बाएं तरफ। ठीक, अब देखिए दुआए कुनूत। दुआए कुनूत ये कब पढ़ना पड़ता है, जैसे कि आप ईशा की नमाज में 3 रकत वित्र की नमाज पढ़ते हैं। ठीक है, 2 रकत जो है पढ़ने के बाद तशहुद से जब उठते हैं तीसरे रकत के लिए तो सूरह फातिहा पढ़ने के बाद एक सूरत मिलाने के बाद फिर कानों तक हाथ को लाकर अल्लाहु अकबर कह के हाथ बांध लेते हैं। उसके बाद ये दुआए कुनूत आपको पढ़ना। किस तरह पढ़ना पड़ेगा देखिए। अल्लाहुम्मा इन्ना नस्तईनुका व नस्तगफिरुका व नुअमिनु बिका व नतवक्कलु अलैका व नुस्नी अलैकल खैर व नशकुरुका व ला नकफुरुका व नखलउ व नतरुकु मन यफजुरुक। यहाँ पे साकिन कर देंगे। अल्लाहुम्मा इय्याका नअबुदु व लका नुसल्ली व नसजुदु व इलैका नसआ व नहफिदु व नरजू रहमतक व नख्शा अज़ाबका इन्ना अज़ाबका बिलकुफ्फारि मुल्हिक़। ठीक है, ये जो है हम वित्र की नमाज में पढ़ेंगे दुआए कुनूत। उसके बाद जो है इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमु तस्लीमा। ये दुरूद पाक इस तरह पढ़ने के लिए दिए हैं। तो यहाँ तक जो है नमाज कंप्लीट हो गई। तो इस तरह नमाज का तरीक़ा है, जो चीज़ें पढ़ी जाती है मैंने A to Z आपको पूरी चीज़ें बता दिया है। ये चीज़ें आपको पढ़नी है। उम्मीद करता हूँ कि ये वीडियो देखकर आपको नमाज का तरीक़ा कंप्लीट आ गया होगा। आपको बस प्रैक्टिकल पढ़ना है। ये सब चीज़ें आपको ज़बानी याद कर लेनी है, जो मैंने जिस तरह बताया है। ये अगर चीज़ें आप याद कर लिए तो समझिए आपको नमाज का तरीक़ा आ गया। तो दोस्तों वीडियो अगर अच्छी लगी तो वीडियो को लाइक करें, अपने दोस्तों अहबाब के साथ ज़रूर शेयर करें। फिर मिलेंगे हम अगली वीडियो में। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह।